ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. باب المنان بما أعطى. المنان بما أعطى۔ ہما مردمے گپ و بیان کہ چیزے دنت و پدا منت ہم سر لگی۔ احسان مند کن مردما، زیر تورا کن واجکار کہ چیزے داتگی۔ چو ما تصویری بری بری گردش تھا ما دیست، گندگ کیت ہم کہ لہتے مردم 10، 12 چیکراں، کماں، گیشاں، خدا بزان، بلے یعنی یک و دو نہ، لہتے مردم اے روگاں یک جاہے شتگاں، یک مردمے ءَ را داتگش زر، آ 1000 روپئی نوٹے۔ نو اے درہیناں گپتا ہمے 1000 روپئی نوٹ ءَ را پہ وتی لنککاں اے پیما ہور یک جا گپتگش و ہما مردماں عکس گرگا ہور کہ ما اے مردماں را 1000 روپئی دات۔ المنان بما أعطى، ہما مردم بحث و گپ کہ چیزے کہ دنت پدا آئی شگان و منت ہم جنت و لڈی مردمان۔ گوستگیں حدیثانی تہا ما شما قانون و طریقہ ترتیب دیست۔ ہما پنچیں نکات کہ گوستگیں بحث و دیوان تہا ما شما دیستن۔ ادا کہ آ مردمے کہ چیزے دنت پہ اللہ ءِ رضا ءِ خاطر ءَ و پدا آئی احسان ءَ ہم مردم ءِ سرا دور دنت، مستریں آئی بابت ءَ دلیل و ثبوت و حجت اللہ ءِ کلام۔ یا الذین ینفقون اموالهم فی سبیل اللہ۔